ዓነን ስየን ዝተፋለጥና ኣብ ሓደ ቢሮ እናሰራሕናዩ። ስየ ጽቡቕ ባህሪ ኣለዎ። ዝረአዮ ጓላት ኩለን ዝፈትዎ ዓይነት ወድዩ። ሰባት እንትቀራረብ ትሕትንኡ ሓጋዝነቱ ኩሉ ነገሩ ይደንቀኒ። ንሰብ ልዕሊ ነፍሱ ምፍቃር ይኽእል እዩ ዝበሃል ሰብ ተዝህሉ ስየ ጥራሕ ዝመስለኒ። ኣነ ኣብቲ ትካል ኣብቲ ናቶም ቢሮ ክቁፀር ተለኹ ገና ሓዳሽ እያ ነይረ። ነቲ ስራሕ ዘላመደኒ ንበይነይ ምዃነይ ዘረስዓኒ ኩሉ ነገረይ ስየ እዩ። ምሕዝነትና እናጠንከረ ምስ ከደ ሓደ ግዜ ሻሂ ቡን ክንበሃሃል ጀመርና። ዘይፈልጦም ነገራት የርድአኒ፣ ዝጸገመኒ ነገር ከይህሉ ይጥይቐኒ። ሕይወተይ ንኸይኸብደኒ ጠንካራ ጓል ክኾን ከም ዘለኒ ብደንቢ ይመኽረኒ። ጠንካራ ዘይኮነት ጓል ንባዕላ እውን ኣይትጥቀምን ይብለኒ። እዚ ባህሪኡ ድማ ንኽፈቶ ንኽቐርቦ ገይሩኒ። ኣነ ፍቕሪ ዝሓዘኒ ምስ ስየ ጥራሕ እዩ። ዝፈልጦ ወዲ እውን ንኡ ጥራሕ እየ። ልክዕ ካብኡ ፍቕሪ ከም ዝሓዘኒ ኣብ ዝተረዳእኽዎ ግዜ ነገራት ኩሉ ተሓዋዊሱኒ። ምኽንያቱ ናተይ ኢለ ዘመኽራ መሓዛ ይብለይን። ካልኣይ ምኽንያት ድማ ስየ ተዘይፈተወንስ ዝብል ነበረ። ፍቕረይ ኣብ በይነይ ሒዘ ምሕዝነትና ቐጸለ። ብኸምዚ መንገዲ 8 ወርሒ ኣሕሊፍና። ኣነ ናይ ውሽጠይ ዘይነገርክዎ ሕርር እናበልኩሉ 8 ወርሒ ኣሕሊፍና። ድሕሪኡ ግና ብኸምዚ መንገዲ ክቕጽል ኣይደለኹን። ኣፈውፄ ነጊረዮ ጓልነተይ ተየሕፈረኒ። ንኡኡ ከም ዘፍቅሮ ብድፍረት ነጊረዮ። መልሱ ተሓጓስ ነበረ። ንሱ እውን ንዓይ ተመሳሳሊ ስምዒት ከም ዘለዎ ናተይ ኩነታት የጻሪ ምህላው ናይ ባዕለይ ሕይወት ከም ዘይብለይ ከረጋግጽ ኢሉ ስቕ ከም ዝበለ ነጊሩኒ። ግና ንስኺ ካብ ደለኺ ኣነ ካብ ደለኹስ ይኹን ክብል ሕቶይ ብኣወንታዊ መንገዲ ተቐበለኒ። ድሕርዚ ዘይከርናዮ መዘናግዒ ቦታ ዘይገበርናዮ ነገር የለን። ልበይ ክህቦ ተለኹ ብዘይ ምንም ጥርጥር ነበረ። ኩሉ ነገረይ ኣሕሊፈ ሂበዮ። ዋላ ንሱ ኣብቲ መጀመርታ ዝረኣኹሉ ሕማቕ ነገራት ኣይነበረን። ብሓደ ኮይና ብዙሕ ነገር ጌርና ተሓጒስና ኣንሶላ ተጋፊፍና። ድሕሪ 1 ዓመት ግና ሓደ ምሽጥር ሰሚዐ። ካብቲ ዝሰርሐሉ ቦታዩ ትዘረባ ሰሚዐዮ። ስየ ኣፍቃሪት ከም ዘለቶ ናብ ዓዲ ወፃኢ ንትምህርቲ ከም ዝኸደት በዚ ማእኸል ወረናታ ከም ዝጠፍአ ሕዚ ግና ተመሊሳ ከም ዝመጸት ምስኡ እውን ሓልሓሊፎም ከም ዝራኸቡ ሰሚዐ። ናይ ጸላእ ዘረባ ኢለ ሸለሊለ ሓሊፈዮ ነይረ። ግና ናይ ስየ ኩነታት ቀስ ብቐስ ክቀያየሩ ጀመሩ። ንስየ ከም ቀደም ክረኽቦ ይከኣልኩን። ብሓደ እናሰራሕና ንኻሊእ ጉዳይ ስራሕ ተለኣይ ኸይሉ ዝጠፍአሉ ግዜ በዚሑ። ቀዳምን ሰንበትን ንበይንና ነሕልፎ ነበርና መዓልትታት ናይ ስራሕ መዓልቲ ኮይኑ ብዙሓት ምኽንያት ናፈጠረ ካባይ ምርሓቕ ከም ስርሑ ቆፂርዎ። እዚ ነገር ንዚ ዝሰማዕኽዎ ዘረባ እናጋጨኹ እናመሳሰልኩ ኣፍሪሑኒ። ንስየ ደፊረ ምጥያቕ ፈሪሐ። ግና ብምሽጥር ከጻሪ ከም ዘለኒ ብምሕሳብ ተኸታቲለዮ። ዝሰማዕኽዎ ነገር ሓቂ እዩ ነይሩ። ስየ ምስ ነባር ኣፍቃሪቱ ከም ብሓድሽ ፍቕሮም ይሕድሹ ምህላዎም ሰሚዐ። ዝሰማዕኽዎ ከረጋግጽ ወሲነ።
حدا معال تطيقيو زسمعخو كله حق مخانو ما يقول أن تفكاريتو مخانا ناب جرمن نتمرتيلا كيدا خمس أفقات كم زي تملست دحر جزاء هزي كم زي تملست ناب نبر فورم نخملسو كم زتأيقاتو مسو دما أي خونن كم زبلا نحيلو تزاربني أنينا يو بزحالة فهيوتو كقصقي بالليل لا حق أني فقري مالسا كهو جميرة هزي نفقري زلقسالو فقري من اللوطي أي قبركن مسوقنا كم قدم كخونا لي كألن عرليو يمت عرليو يخيد دقاقيما مستانيك قدم أفكاريتو رئيو انتايو زفت أرزالو إلا انت تأيقو حدا نودو النقرات نيروم بحدا نبرسب بحدا قزا كفل على أي خيلن قنا ازمالت نسعى بحدا لنا مالت هيكونن نفغر نعون أي فرسون يبلاني حزون آمينايو بزا حسابي كأمنو زقبران ندما كمرقون خمس دالي تزاريبوني شماقلا نخلقخ نحسابون حسابي تاي مخانو نخنقرو تزاربني عناون بتحقواس فقادنيا مخاني ناكيرايو قلبت نمقبار دما وزعي يدليو كنتينا خابن لقاح أنا كابتن سرحلو بيرو نمر عنا وزعي متاحا حزينا 300,000 قرشي نخلقاح تسمع معنا تقرشو وزع جيرا ناماتو أكاونت أأتيو تقرشي تاي كم زقبرو تاي تزاربني تأكاونت ترحو مخانو فليتا مستاني قدم أفكاريتو قرربو كم زي قوارزا مليسا فليتا بزي شماقلا تلاقي خيو باتدما مستاني قدم أفكاريتو يقراربلو كالي سحب أن نقرون بساورة سميعة ولا دلوو بسانكي ناي سدراي وردت إن محرقاني انتا يتحق خبل تأيق أيو بندت ناتو ملسقنا نسو زحالة تاريكيو برقت ولاد كم زلني كنقراكي يقبع نيرو كنا يقبركوان ازي دما طفقاتيو شماقلا تلاقي خيو تمرعا زي قرر نقاريو كنا تزقجت نقس بالينا نقبرو خبل تزاربني يخوني لا تسمع مئة قلبت عسيرنا قزا تخارينا بحدار شدشتور حجيرنا اتانا قدم افكاريتو ناب عدو وصائي مخادا سميئة تمسكن حداري ترقاقيو بيتسابيون صبو كوينو اللي إلا بتسفى منبار جميرة تانيسا صنعن صبو حدارن زفاقرو بعال حداراتن كوينا قوالنا مستولدت دما جزانا تحقواس بتحقواس كونا زتحساسبونا نقرات كلهم ناب قدل آتو قوالنا كلت عامتا تخبرن سومنات إنا تقاربت اللوغنا حدش نقر تفترة اتا نايبع القزاي نايك أدم أفكاريتو مملاسا سميعة مملاسا ترحزي كونا ناتي زبلو كبر بعال قزاي قزا تخاريو ينبرا مهلاوون سميعة تاينسو تراح تنستيا نعاي فاتحو نعاك مرؤو يحسن مهلاو بوريا ورا سميعيو حزقنا بقى اي حتون انت حتى تكوس انت عينت ملسي يملسا لي كوينو دحر مولادنا دحرنا بلقاح إدي مئتاوي كقد فنت حاسبو تاك قبري خقل برقز مولادين ملقحين أيكونا نتحساسبوني
ካብ ልበይ ዘፍቅሮ ግና ካብ ሓደ ክልተ ግዜ ኣታሊሉኒ እዩ ሓደ ክልተ ግዜ ክሒዱኒ እዩ ውላድ ከም ዘለዎ ሓቢኡኒ ኣፍቃሪት ከም ዘለዎ ሓቢኡኒ ይኹን ፍቕረይ ይበልፅ ኢለ ተቐቢለዮ ሕዚ መሊሱ ውሽማ ከም ዘለቶ ምስ ናይ ቀደም ኣፍቃሪቱ ሓዳር ክምስርት ከም ዝደሊ ዘሎ ምስ ፈለጥኩ ከም ቀደም እሺለ ክቕበል ኣይከኣልኩን ኣብ ሓሳበይ ዘለኹ በጃኹም ሓሳብ ርእይቶኹም ኣካፍሉኒ